مولا تو بتا شرک کیا ہے. میں بڑا تھکے ہویا, یہ میری اج تیسری تقریر تے جدہ میں قلعے دیدار سنگھ پڑھتا رہا نا تواڈے چوں 90% بندے حالے جمے بھی نہیں سن. میں سن 1976 پڑھیا. ہوں بولو کدوں دی پیدائشاں تواڈیاں. میں رب سے پوچھتا ہوں مولا تو بتا شرک کیا ہے. میں بیان کروں, میرا استاد بیان کرے, میرا مرشد بیان کرے, نہیں مولا تو بیان کر. اللہ نے سورت فاطر میں بیان کیا والذین تدعون من دونہ ما یملکون من قطمیر, میرے سوا جن جن کو تم پکارتے ہو مسائب میں, مشکلات میں, دکھوں میں, تکلیفوں میں, بیماریوں میں, حاجات میں, مشکل کشا سمجھ کے, حاجت روا سمجھ کے, مالک و مختار سمجھ کے, جن جن کو تم پکارتے ہو نا ما یملکون من قطمیر, وہ ایک کھجور کے دانے کے بھی مالک نہیں ہے. شابہ بولو. قطمیر کا معنی کھجور کا دانہ ہوتا ہے. قطمیر کا معنی گٹھلی ہے, گٹھلی ہے. قطمیر کا معنی ہے وہ جو گٹھلی کے اوپر ایک باریک سا چھلکا ہے. کھجور کھانی ہے نا وہ چھلکا ضرور دیکھنا. پھر چھلکا دیکھنا ہے تو میری یہ تقریر یاد کر. اللہ کہتے ہیں وہ کھجور کے گٹھلی کے اوپر جو باریک سا پردہ ہے نا, جن کو تو مشکل کشا, حاجت روا, مالک و مختار کہتا ہے نا, وہ اس پردے کے مالک بھی کوئی نہیں. اللہ دی قسم ہے رب نے بھی مشرکاں دے پلے ککھ نہیں چھوڑے, ککھ نہیں چھوڑے. یہ کہتا ہے چھپر پھاڑ کے دیتے ہیں, کھوٹی قسمتیں کھڑی کر دیتے ہیں, لجیں پالتے ہیں. اللہ نے فرمایا کھجور کی گٹھلی کے اوپر جو حقیر سا پردہ ہے نا وہ اس کے بھی مالک. میں 1,00,000 پردے اکٹھے کر داں تو آڈے چو کوئی بندہ میرا سودا کرے, 100 روپے دے لو, لو لیتے ہو. 1,00,000 پردہ بھی 100 روپے دا کوئی نہ لے. اتنی حقیر چیز, اتنی نکمی شے, 1,00,000 پردے اکٹھے کرو تے 50 روپے دے کوئی نہ لے. میری یہ بات غور سے سننی, غور سے سننی. مولا ایڈی نکمی شے تو گٹھلی تے چڑھائی کیوں؟ اللہ نے فرمایا میں نے گٹھلی پہ وہ پردہ اس لیے چڑھایا تاکہ گٹھلی کی جو کھٹاس ہے نا وہ کھجور کی مٹھاس کی طرف نہ چلی جائے. کھٹاس کو روکا, مٹھاس ادھر نہ آئے, بس ادھر نہ جائے. اوپر والی چیز نیچے نہ آئے, نیچے والی چیز اوپر نہ جائے. کتنوں کو سمجھ آئے گی؟ اسی پردے کو عربی میں برزخ کہتے ہیں. نہیں سمجھے؟ اسی پردے کو عربی میں مرج البحرین یلتقیان, 2 سمندروں کو ملا کے چلایا, ایک کا پانی میٹھا ایک کا پانی کڑوا, بینہما برزخ, ان دونوں کے درمیان ایک پردہ رکھا ہے. میٹھا پانی ادھر نہ آئے, کڑوا پانی ادھر نہ آئے. برزخ کا معنی ہوتا ہے ادوں دی شے ادے نہ جائے تے ادوں دی شے ادے نہ. مرنے کے بعد کا جو زمانہ ہے وہ کیا ہے؟ وَمِن وَرَائِهِمْ بَرْزَخٌ إِلَى يَوْمِ, ہر جمعرات رلائی کھلوتے, ہر شب برات رلائی کھلوتے, روحیں آتی ہیں زمین پہ آتی ہیں پھرتی ہیں یہاں. مولا کہنا تو چاہتا تھا ما یملکون من شیء ما یملکون من ذرۃ, کہنا تو یہ چاہتا سا نا, ایڈا لمبا چکر لایا ہی, کھجور, گٹھلی, پردہ. مولانا حسین علی بولے, مولانا حسین علی نے فرمایا اللہ قطمیر کہہ کے بتانا چاہتا ہے قبر
गुठली को समझ मैयत की तरह, पर्दे को समझ कफन की तरह, मेरे सिवा जिनको तू पुकारता है वो तो अपने कफनों के मालिक भी कोई नहीं। मा यमलिकून मिन इन तदऊहुम ला यस्माऊ दुआकुम, अगर तुम उनको पुकारो तो वो तुम्हारी पुकारे सुनना। ये अल्लाह ने मसला बयान किया। जिनको पुकारते हो इस नजरिए से कि वो हमारी पुकारें सुनते हैं, ना वो पुकारें सुनते हैं ना वो मालिक है। जिनको तुम पुकारते हो हाजात में, मुश्किलात में, जिन्हें तुम सदा लगाते हो, पुकारते हो, ये अल्लाह ने बयान करते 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 आखिर में आके कहा व यौमल क़ियामत यकफुरून बिशिरकिकुम, जिनको तुम पुकार रहे हो क़यामत के दिन वो तुम्हारे शिरक का इनकार कर देंगे। क्या शिरक है जी? जिसका वो इनकार करेंगे वो क्या है? शिरक, अल्लाह के सिवा औरों को पुकारना, इस नजरिए से पुकारना कि वो गायबाना मेरी पुकार को सुन रहा है, मेरे हाजत को पूरा कर सकता है, इस तरह पुकारना, इस नजरिए से कुरान ने इसको शिरक कहा है। और साथ कहा है वला युनब्बिओ का मिसलो खबीर, जिस तरह मैं खबीर रब तुझे बता रहा हूं ना, इन तेन दसना भी किसी नहीं।